سلام عزیزان، با آموزش 100% دف در خدمت شما عزیزان هستیم. لایک فراموش نشه. به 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 به، خیلی ممنون. لطفاً سابسکرایب کنید و زنگوله رو بزنید. موفق باشید. اجرا کنیم میزان 1 و توم، بک چپ بک سکوت. میزان 2 رو با هم اجرا کنیم، بک چپ بک سکوت. میزان 3 رو با هم اجرا کنیم، توم بک چپ توم چپ بک. میزان 4 بک چپ بک سکوت. میزان 5 توم بک چپ توم چپ بک. میزان 6 بک چپ بک. دقت کنید. میزان 7 توم چپ بک چپ بک. چقدر قشنگ. میزان 8 بک چپ بک. فرین میزان 9 توم چپ بک چپ. نتونستید آرومتر این نوع اجرا کنید. مثل میزان 10 توم چپ بک چپ. میزان 11 رو برگردیم به متر قبل، بک چپ توم چپ بک. میزان 12 توم بک چپ توم چپ بک. میزان 13 بک چپ توم چپ بک. میزان 14 توم بک چپ توم چپ بک. میزان 15 رو بک چپ توم چپ بک. میزان 16 رو با هم اجرا کنیم، توم چپ بک توم چپ بک. میزان 17 رو میخونم براتون و بعد اجرا میکنم، بک چپ توم چپ بک. میزان 18 رو میخونم، توم بک چپ توم چپ بک. میزان 19 بک چپ توم چپ بک. میزان 20 توم چپ بک. چقدر قشنگ. 21 بک چپ توم چپ بک. 22 توم چپ بک. میزان 23 بک چپ توم چپ بک. میزان 24 توم بک چپ توم چپ بک. میزان 25 بک چپ توم چپ بک. میزان 26 توم چپ توم چپ بک. میزان 27 بک چپ بک سکوت. خیلی عالی بودید بچه ها. بریم برای اجرای درس بعدی. با ما همراه باشید. بریم.